duuba obbolayaan islaama yaa muslimtoota rabbiin keenya subhaanahu wa ta'aala carraa arraa nuti islaamummaa harkaa qabnu tana carraa bareedaa qooda isa kadhatu qooda isa kajeelu qooda bareedaa kana rabbiin nuu file subhaanahu wa ta'aala. Kanuma hawaasa kana keessaa akka duniyaa kanatti hoggo bal'ifnee ilaalle namoonni muka dhagaa horii urjii waanumaa rabbiin uume uumama qoonni kun qooda rabbiiti. Duba sibghatallah waman ahsanu min allahi sibgha halluu rabbii subhaanahu wa ta'aalaa. Cuuphaa namaa osoo hin ta'in cuuphaa rabbii, filmaata namaa osoo hin ta'in filmaata rabbii. Alyawma akmaltu lakum diinakum wa atmamtu alaykum ni'mati wa radiitu lakum al-islaama diina. Islaamummaa akka diin isinii ta'uuf anaa isinii filee jedhe rabbi subhaanahu wa ta'aala. Akka islaamummaan diin keessan taatu, akka karaan itti isin rabbi gabbartan islaamummaa ta'u anaatu isinii file jedhe rabbiin keenya subhaanahu wa ta'aala. Ayyaanni daaja hajji nabiin san boodan hajjiin sallallahu alayhi wa sallam hajjii san booda guyyuma sagaltama qofa duniyaa tanarra jiraatan ummata ofitti dhaammatan diin dhaaman tokkummaa dhaaman jaalala dhaaman waji jireenya nuu dhaaman wal miidhuu dhabuu nuu dhaaman laa tarjicuu ba'dii kuffaaran yadribu ba'dukum riqaaba ba'di na booda akka kaafiraa taatanii waliin gatinaa miidhaa walirratti hin taasisinaa jedhanii dhaamsa guddaa dhaaman alaa liyuballighi shaahidu minkum lghaa'ib wasiyyaa sansalanni isii eega guyyaa sanirraa harkifame asitti nu bira ga'eedu namni ar'ana bira dhuftanii hajjii tana wajji goone raaree tana keessa amma wajji jirru arafa keessa ka'arra waan an haasawu kana dhageessan nama asin jirretti geessaa jee nabii sallallahu alayhi wa sallam dubbii tana dabarsaa jee dhaamsi sun odoo hin marrazamin odoon kallasamin osoo waan tokko hin ta'in nu bira ga'e dhaamsa sun harka keenya jiran isaanii guyyaa kana guyyaa dhaammannaa kana keessa jiru alyawma akmaltu lakum diinakum ar'a guyyaa ar'aa kana guyyaa arafaa ka'ati arafa dhaabbataa jirtu kana guyyaanis guyyaa jum'aati guyyaa ar'aa kanan diin keessan isinii nahaariha laa yaziiqu anhaa illaa haalik raaree dachii bal'oo isfaaltii humni tokko qushaashni tokko irra hin jirre san irrattin isin dhiise je nabii sallallahu alayhi wa sallam halkan isiitii fi guyyaalleen tokko je lafti barama magaalaan teenyutunii fi bakki takka takka isii keessa deemuu yoo feete halkanii fi guyyaan tokko oomishu guyyaa nagayaan deemte halkan ammoo deemuu dandeessu. Ra'ee gufuu adda addaa jira waan adda addaa kanuma gufachiisuu jira ammoo dirreen amantiidhaatuun dirree halkanii guyyaan gufuu hin qabne namni ija cufatellee ija guduunfatellee irra deemu achirratti isin dhiisee jedhe nabii sallallahu alayhi wa sallam amantii shakkii hin qabne ta namni isii gabbaru ofirraa shakkii hin qabne waastinnaa ta qabdu jechuudha. Laa yaziiqu anhaa illaa haalik namni karaa kanarraa maquu yoo jiraate namuma rabbiin halaaka isatti dabarse qofaatu asirraa maqa jedhe nabii sallallahu alayhi wa sallam. Guyyaa kana ayyaanni kun nabii irra bu'e sallallahu alayhi wa sallam diin keessan isinii guutee jedhe godhii na biraa taate godhiitii yallee tola ana biraa tahe isinii guutee jedhe waradiitu lakumul islaama diinaa islaamummaan akka diin keessan isinii taatu isinii filee jedhe rabbiin keenya subhaanahu wa ta'aala. Ulfina kanaatu nu harka jira ulfina dachii samiin ba'achuu dadhabde ilmi namaa ba'ate ulfina amaanaa diin amaanaa rabbi gabbaruudha amaanaa baruu fi barsiisuudha
أمانة ألفات سن ربين ألفنا خلا نور خايدة وياتك نمني تكو خا يهودا خبي مدينة قبض عمرين أكنج لولا آية في كتاب الله لولا آية في كتابكم أصو آياني تكو خا قرآن خيسان كيسجر نزلت علينا معاشر اليهود بكا إسن الرتبوت نتور يهود الرت سلابوت آياني سن نتي قياسا سلابو يا أيانا قد أن نجدو قل فينا إسرى آياتا سنرى قياسا آياتا خمبان تاجين مرد اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا آياتا خنبان نجد أكوان أكنجو فقال أيانا قد أن نجد وقاين آيات خنا الركرة يا عمر رضي الله عنه وأرضاه آيات خنا ويا إني بوئن بيخا بك إني تبوئن بيخا نبي صلى الله عليه وسلم عرف أبت بوئي ويا جمعة درو ويا ويا أيانا درو أيانا قد أنه بر عرفان أمتو أيانا بس ليه قال يا سونه يو سنين قال لي ما تقولوا له ما تقولوا ايه مسكينه والله ايغا ورم ورم فا وسن دبلن نوتي دين تروتي لين جفني هدو جرا انسان بودا اسنيا بكيسن ديبدو ابزلي قال يا ما غيا قاتا ايانا وغدن نجيب عرفان امتو ايان وامي اگر هو غرابي عرفان بر اگك يامن دابتوتي ايانا بر خير يوم طلعت فيه الشمس بر الرجالة قويا أدوني سخي إيسر راهي خميري همم تكت إيراتي جنيه يولال أمانتين دين الأنبياء أكاسي أوبات دادو كذي قري نمنيو قمير كاني خيسان ليوتنا دوفي خجولي ندبا ببير نمنيو قمير الصلاة والسلام أنقف ساني نبي نوح الراخاسي إلى قطسو إساني نبي محمد صلى الله عليه وسلم سنسلني ربي قبروخون دين أنبيوتاتي بيخادو نبي نوح مسلمة تريدو نبي إبراهيم مسلمة تريدو نبي إبراهيم عليه السلام نبي كينيا عليه الصلاة والسلام أجني ربي الرئيس كنمي خرا إبراهيم ديمي جيشونا بيسسي قوني جي ربينو خرا إبراهيم ووحينا إليك أن اتبع ملة إبراهيم أيانا ركوني بردا وسلاما على إبراهيم نبيون نخل إسلام أمه ما شاءت أن هيكات وقت يقبلالا إسلام ما جيتون ربي فقجؤ ربي فبلو ربي فقجأني أججا ربي فلتني بلو ججونا هي كارساتك أبني خراخنا قبطة ديمة مسلمة جا أمادو إذن أنبيوتو متهي نبني مسلمة تين انجرو ججونا أمانتين نتي هركا قمنو أمانتي أنبيوتات دين نتي قبطة ديمة دين حالي توكو توك حال عبادات وان امته درسن رت ربين جبي ست امته خناف لافز وان انسان رد قما غد خنور لافز واللي تكتك كنا هاجرات ملي بو هادا خابان توكوجي المان هادا خابان توكوجي اصلي مسرني أمانتي أنبيوتهم دا توكيج الله توكيج أكبرون الله توكيج أكبرون إسات شرسيسو نبو أكاتا صومنا أكاتا صلاة هند ساريتوني قبل نبي موسى ربي ويتئت دبت عليه السلام نبي موسى وأقم الصلاة لذكري
قالوا كذاب واقيم الصلاه للذكر نبي موسى صلاه قبا صلاه الرب جبران زكاه الرب جبران حج الرب جبران نبي عليه الصلاه والسلام اكوال لالي ارغوتي اسا اللغا خنا وادي عقيق خنا خيسا غبوه يلبي جي نبي صلى الله عليه وسلم اسا لبيك جتا لغا مكه خنا وادي العقيق جان لغا خنا خيسا قدمو اكوال الرلالي ارغون فكاتا جي نبي صلى الله عليه وسلم اذا موسى كعبه حج يجودابر دير قما غدي تنور عيس ومراس دميلي امنتي جان كيسا يوتيملي دين نتي ربي غبرا جي روحون دين انبيوتاتي امنتي واستنا قبتو جي وبي قبتو جي نمني وان اتين غبرو في وان غبرو رتي يو وبين قبان غزي هوند قلبي سا شكي قبتو ذنب غلامي واني جوهر وبي قباتو قبد نمني اودو سلاني باني قراني غباني سو اكي هوند ركيس عادت وان قبتمان اتين غبرو خنا عبد وبي ربين كان يلا فخاي سبحانه وتعالى اذا دين كوني خربين غبر روحنا ربي اكجو سبحانه وتعالى شرع لكم من الدين ما وصى به نوحا وما وصينا به ابراهيم خراسي يقول ما هي محمد صلى الله عليه وسلم وان هاروامد باسا غيا خيسا دفيمت امنتم نبي نوح في الاسلام تا ابراهيم في الاسلام سغون تا موسى في الاسلام سغون تا عيسى في الاسلام سغون ربي اكن ان ارج اني ارجمت ان ربي را ارجم انا تو موسى الرئيس انا اولى بابن مريم اكن وكلامي انا اولى بابن مريم انا تو انا نبي في عيسى جدو صلى الله عليه وسلم نبي يلين نجرو يوتي تكاتي شلغيتي امتا دبجها قفاتو نبي في عيسى جدو جرد انا اولى بابن مريم ماشي قال اولى بابن مريم جو صلى الله عليه وسلم نجيا في رحمن انسان الرت هاجراتو والربين امه خل الرتبوس امه انبيوت جاء مخنا اتي امن الرتب زرزري خيسا قال لي قيار آخنا واني موسى رتبو يار نجرا من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله نبي محمد صلى الله عليه وسلم ورب ستبو ست آمن جئر رب الرقابي وري مؤمن توني ستي امانن الليل وربين بوستي امانن ربي تلي امانن كتابو تربين بوستي لي امانن انبيو تربي تلي امانن رغابه بربين وكفى بالله شهيدا بر اكنوتي كتابو تدريتي امن اكنوتي بيتي امن اكنوتي انبيو تدريتي امن ربي رغابه بي نمامي بي رغا ربي تي بي رغان مر بر بانوبر وكفى بالله شهيدا ما جاء مؤمن توني اكم جاني امانن جي ربي لكن ورد ما جاني امان نؤمن بما انزل الينا ويكفرون بما وراءه نتلكي خين ما خنتب ايت امننا خبرهم بينه جيرم مود امنتي قوم بلت كجلتنا لا ليوان كنادوب امنتي قوم بلت تنمهون دباتو دندي اكن وكرامي يادا امانتي سدرا دبريف كبيت كمتي خنيت سرنا والبودا ولا بارومي بيخ مسكينه والله مسكينه والله ودبي قال له لالدي امانتي دبري هوندا بكمتي خنيت ومصدقا لما بين يديه بكمتي خنيت امانتي سن ان بلا لفته ابان ابتي امانتي سني في تنوتي امنو ابان ابتي توكو جچودامي غراغر ما مراسا جيردو اكموان جيرتسن امانتين فدته او كنا خنيتيب امبيوت ندرا دبريف بكمتي خننتو نوتي ورا امانتين نيت امانو ام
mantik oma balat tu, khiyamale injen tu, kan aku kerami, khiyamale wanjani kamu, ilal khiyamale ilal cibiru injuru, kan aku kerami, nemale nemni deci thalar injuru, mantik labbal alaminati. بكيت كلينو خشاكين كيس جري لا ريب لا ريب فيه ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه أمن تتنار ربي جبراد ابنا سبحانه وتعالى عقيدة كيس جرا توحيدة كيس جرا ربي أفق الكل يسني جبرو كيس جرا إبادة صلاة في صومنا في زكاة واجبات درك أمر ربين قديتو خيس جرا واجبات برو خرب سبحانه وتعالى أقول إيه كيس جرا معاملات أكيد هجنو أولم ما في حواسم ما في وامل ما فرطنا في الكتاب من شيء وان تك ربين كنين هم بفنه وان نتئت إلمنا ما فيدو وان علمنا ما ركز إرافقه سمالي أكنا جان صحابان نبي كيني عليه الصلاة والسلام ما من شيء يقرب إلى الله وان متكة ربتنا ما ديهيسد تنبين أمت سام برسيسين انجلو صلى الله عليه وسلم وان رب الرانا ما فقه تنبين صلى الله عليه وسلم أمت سام رام فقهيسين تكلين انجلتو جان أمانتين أكانتي ألفنا في خبجا خنا أمانتين أمبيوتا حركة خيني جرتي أمتا خنا ربي ويتيامي وفين تفتنا يرو غري أمة نكون خير أمة بيخ لا يزال الخير في هذه الأمة من يوغا بكين اتكابات إيرا إيرا هتاوان كان بو كلامي مسجين نكون أما تربان تو كيو تسلاتو بان أكادو كاوني بيتامي تربان تو كيو راهبني gidare sa khoni dukawa enyutu rahatawa nama salatu santu ufdebi uf mutachise irahatawe la fasaqul kullays amanti jarma ya be miskila wallah amanti manajar amibar ma ye nabi muhammad sallallahu alaihi wasallam masali wa masalu man qablakum fakin ki ya fi fakin warra dabre ka masali rajulin bana baita nama toko ka mana jare mana bareda jare abba ka benya toko ka magala sigimotu mana bareda jare to amesli gele ya soriza mana bareda jare mana bareda jare khana guya e bmana khana hadis bukhari ti bar khaira bal urbu azo jiro shekoti matalul lul tini beiti je kuti lul karo karavi nemni mana jare hu manni mana bareda da mana duguman bareda zamanawi beit ka jangal karo karavi أي بخنا نما أفيري نما نما نوا سنجرون دا أفيري أي بمنا خناتي نمني أي بمنا سيني خون أسديما أكديما خيس ديما ما شاء الله مالي من نكنا مالي من نكنا مالي من نكبري بكتك وبك بلوكيتة تكوخاين بنات إيسي نم تجدو أبا من جاني بك بلوكيتة تكو بنات إيسي نمني منا خنا داواته منذ قد يمني جن أبو من نسلا وبريدا لو موضع اللبنة ودوك آوني توكيتش بلوكيتا سنجرا توباتي من خلوات تنافني جمع لبنة بريدا أبو الله ربو سيقلي نفكات هاگا تلي تو أبو كرامي من نسلا أنا خاتم الأنبياء جي نبي صلى الله عليه وسلم بلوكيني توكيتش سن أنا جي أنا أبكا سنشوفي جي أني قد إسوء أنبيوتاتي جنبي صلى الله عليه وسلم إذن أنبياء جار ما يتوكو بيخ بابا منو ما توكو خجار ما دوفي آوة توكي تحافسا نبي كينجا جوفي صلى الله عليه وسلم أنبياء الدنير رلوج آوة سنجوف إنما بعثت لأتمم مكارم الأخلاق أني وني نرقميف حالا ببريدا أنبياء جارات رسن غولبو في الإرقام إمامات تمره موت التمره غولبو في ربي نرقج نبي صلى الله عليه وسلم أكنت سنسلن دين نتي حركة قبل نتي قاوة سنشوف ندو
أمني خون أمتا خيري نبيين ساني جالا أنبيوتات قرآن ساني إر جالا كتابات قبلان ساني إر جالا قبلات أكسب كنتم خير أمة أخرجت للناس وهو أفضل نفسي في نيرو نمري نأنقف دوف قد إسوتو خرد آلا جانفان أوروبو كم مكمايس خيو إسني قليد أنقفني يو دوفاتي إن يوتوب خر أباد آلا أبا يو دوي إلمان ديس أنقفني دات أباتي خر وان أبان ديسن إن يوتوب آلا آنجي قد إسوت آلا أوروبو نكنا مكمايس أنقف دوفي إذن يقولون أفيد الدبني ربي سكبا بابا واني بأني هدهم نون وان بريدا وان جيما وان جبا لكن نتدت نبالا